ݙیکھو سویرے سویرے the time ہے، جوان دکان تے ٻوہاریاں ݙیندے ودن۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش باش ہے؟ امید کرینداں میرے سارے سنگتی ساتھی ٹھیک ہوسن، انشاءاللہ خوش رہو، آباد رہو۔ سویرے the time ہے، سلام تھی ڳیا سارے دوستاں نوں جیڑھے ساݙے چینل کوں سپورٹ کیتی پئن، بڑی مہربانی۔ اڄ تک ولاگ ݙکھیندے پئے، کݨک چھٹی آسے ݙے کے کݨک ڄل کے ݙیہدے ہیں، ڄمی پئی ہے، کائنی ڄمی پئی، ڄل کے تہاکوں وزٹ کرویندے پئے۔ چینل کوں جئیں دوستاں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنسو۔ ڄل کے تہاکوں وزٹ کرویندے پئے کݨک دا، ݙیکھو ڄلدے پئے۔ ݙیکھو سامݨے تھوڑی تھوڑی دھند وی ہے، کل وی ہئی، اڄ اوں توں ودھ زیادہ دھند ہے۔ سامݨے ݙیکھو تھوڑی تھوڑی ݙسدی کھڑی ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ چھوٹے چھوٹے تھیندے پن داݨے۔ اے کݨک ہݨ پیدا تھیندی پئی ہے۔ ݙیکھ گھدے ماشاءاللہ بڑی خوبصورت تھیندی پئی ہے۔ کیونکہ چار پنج وار تاں چھٹی ہے۔ ہالے نکے نکے داݨے نکلدے پن، کہیں کہیں جا تے ݙیکھو۔ ساݙے دیہاتی ولاگ کوں سپورٹ ضرور کیتا کرو۔ اے ݙیکھو، اے سارے 2 کلے دا پلاٹ ہے، سامݨے ݙیکھ گھنو۔ اڄ تہاکوں ہک ٻئی شے وی ݙکھیندے پئے ہیں۔ ساݙا سرائیکی ولاگ ہے۔ اتھاں ساڳ ہے ساݙے سرائیکیاں دا، ٻہوں مشہور ساڳ ہے۔ سارے جیڑھے دوست وی شہر والے ݙیہدے پئے ہوسن یا ٻاہر ملک دے، جتھوں دے وی ݙیہدے پئے ہوسن، ساݙی ویڈیو کوں سپورٹ ضرور کریسو۔ اڄ تہاکوں سرائیکی ساڳ ݙکھیندے پئے ہیں۔ اے ݙیکھو پہنچ ڳئے ہیں۔ اے ہے ساڳ، بڑی زبردست سالن دا بݨدے۔ اے ݙیکھدے پئے ہو سارا سارا ساڳ لڳا پئے۔ اے جیلے بݨ آسی ایکوں ولا وچیسن منڈی تے۔ ہݨ تے ݙیکھ گھنو۔ اے وے ساݙے سرائیکیاں دی غذا بڑی بہترین۔ ٹھیک ہے دوستو، اوکے، اللہ حافظ۔ امید کرینداں میری ویڈیو پسند آئی تو سبسکرائب اور فالو ضرور کریسو۔ اوکے، اللہ حافظ۔